السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ اور تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ممتاز شام ولاگز۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے، او اے ہے کہ جیڑھا ساݙا ماحول ہے، دیسی ماحول، اساں وہیندے ہوندے ہیں تھوم۔ تھوم دی جیڑھی کاشت ہوندی ہے، تھوم وہاوݨ توں پہلے اساں اوندے سٹیندے ہیں سوا۔ ٹھیک ہے، سوا ساݙے گھر دی اپݨی ہوندی ہے، ڳوہاں دی سوا ہوندی ہے۔ تے جیڑھا اساں روٹی پکیندے ہیں یا کھاݨا وغیرہ پکیندے ہیں، جیڑھا ٻالݨ ٻلیندے ہیں، جیڑھا ٻالݨ سارا ٻل ویندا ہے، اوندی جیڑھی سوا ہوندی ہے، او خاص طور تے تھوم واسطے فائدہ مند ہوندی ہے۔ او وہاوݨ توں پہلے اساں او تھوم دی جیڑھی ہے، اوں جھا دے اتے اساں ونڄ کے تے سوا سٹیندے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں، اے او سوا ہے، گٹو ایندے بھرے کھڑوتن، تے اے میں چئی وینداں اپݨے بور تے، تے اے سوا اتھاں ونڄ کے اساں سٹیسوں، تے اس توں بعد تھوم دی کاشت کریسوں، تے تھوم دا رزلٹ ایویں آسی جو ایݙا ایݙا گٹھا تھیسی۔ اے گٹو سپیشل بھرے کھڑوتن، تے اے میرے جیڑھے ٻیٹھے ہن، اے کزن ٻیٹھے ہن، اے حسین مہدی، وچالے چ حسین مہدی دا ناں ہے۔ تے جیڑھا نال ٻیٹھا ہے، اے جواد احمد، تے نال جیڑھا ٻیٹھا ہے، اے ہے محمد۔ کیوں، اے کیا ناں؟ محمد؟ محمد مہدی۔ میکوں ایندا سدھا ناں نہیں آندا جو۔ انہاں کوں میں سݙا ہے، میں کہ میرے نال آ کے تساں گٹو چواؤ۔ اے ترے بندے، اے سکول وچوں سݙوایا میں۔ تے ایکوں اے ویندا پیا ٹیوشن پڑھݨ، جواد۔ ایکوں میں ٹیوشن پڑھݨ بعد ہی ونڄے، پہلے میں گٹو چوا۔ تے محمد اے لوفر ہے، اے سکول 11ویں دے پیپر ݙے کے تے سارے لوفری کریندے۔ تے اس دے نال ہی میں گٹو چویندے ہیں۔ تے تہاکوں ݙکھیندے ہیں کہ گٹو اتے اساں رکشے دے اتے لوڈ کیویں کریندے ہیں۔ تے اساں جیڑھا ہے تہاکوں اے میں پورا سفر لہیندا تک تہاکوں ݙکھیسوں کہ بھئی اساں اے کس طریقے نال اساں اے لوڈ کریندے ہیں تے کس طریقے نال۔ اے میرا گھر ہے پچھے سارا، ٹھیک ہے، خوبصورت درخت لڳے ہوئے ہیں، دریگاں وغیرہ لڳی ہوئی ہیں، ٹھیک ہے، کوئی پلیٹاں شلیٹاں اساں رکھی پئے ہیں تے اے میرا پورا گھر ہے، ٹھیک ہے۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں۔ آ محمد اوئے۔ اچھا، محمد آندا پئے، میں نال اے گٹو لوڈ کرویندا پئے۔ تے اساں تہاکوں ݙکھیسوں کہ گٹو لوڈ کیویں تھیندے۔ چل محمد، اے گٹو چوا۔ اوئے، بڑا نہیں۔ ہاں بھائی، اوئے، گٹو چوا، اوئے۔ ایݙا وزن تک نہیں یار۔ سوا ویندی پئی ہے سارے بور دے اتے، اساں تھوم ویندے پئے ہیں۔ پہلے ونڄ کے سوا کھنڈیسوں تے اس توں بعد اساں 10، 15 ݙینہاں بعد جیڑھا سوا ساری زمین دے وچ کھنڈ ویسی، تے بعد اساں ونڄ کے اوہدا تھوم دی کاشت کریسوں۔ او گٹو وی ڳلے پئے۔ اوئے۔ کھڑا کیا آندے نا اے؟ سارے کپڑے حرام تھیسن۔ اے ہے ساݙا چینل۔ چل جواد، توں اے کلا چل، کلا چل۔ چل جواد۔ تیکوں جو ساݙے تے دوپہر دی روٹی کھوائی میں۔ چوا محمد نال چوا، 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 چوا۔ کپڑے صاف کر۔ چل۔ اے چا، اے محمد، اے چا۔ ایݙا وزن رکھو نہیں، جیڑھا میرے کو کھاؤں کا زور لگا۔ ہاں، اے گٹو تھوڑا وزن۔ میرے کپڑے حرام تھی۔ اوئے، کیویں لوڈ کرنا؟ چل محمد، ایکوں تو ہندو نے پرلی سائیڈ تے، پرلی سائیڈ۔ اور حسین میں بھی نہ لگا۔ اے تو اڳوں سٹݨے ہیں۔ چل محمد۔ اتھاں لا۔ اتھاں سر میں۔ اتھاں۔ گاجر بڑے بڑے۔ گھر ہے، گاجر ٻہوں وݙے وݙے۔ گاجر دے کن۔ آج سارے کول۔ بھائی نہیں۔ عید دا امکان ہے سارے کول ٻہوں وݙا۔ ہاں۔ سارے محلے سوا کٹھے کرنے۔ اساں کونی، اساں میں سو کونا۔ یہ دیکھیں، اس کا پیر بھرا گیا ہے۔ عیدی دے بڑا۔ توں وچ اب اوتھے کول ݙے چا پر۔ شاباش، ویری گڈ۔ اس ویڈیو دا فالوور، اس ویڈیو دا جیڑھا کیمرہ مین ہے، او ہے حسین مہدی، جیڑھا ہݨ سکول وین، تے کیمرہ مین او ہے میݙا، او میݙی ویڈیو شوٹ کریندا پیا۔ انہاں کی دعا کرے جو پاس تھی۔ ہک ڳالھ دا منع کیتا ونڄے تاں بات او وچ۔ حسین میں روٹی کھادی؟ نہیں۔ کیوں؟ ہݨ تاں آیا۔ سچی؟ کار تے آوے؟ کار تے آوے؟ ہاں۔ تے اڄ کیری ڈبہ کونی ہے؟ اساں ویندے کونا کیری ڈبے تے، کار تے ویندے۔ کیری ڈبے والے کتنے پیسے گھندے؟ 9000، ترے بندے۔ بہت اچھا۔ 9000 مہینے دا؟ اپݨا کیری ڈبہ کیوں نہ چا؟ تساں چینل ݙیہدے پئے وے ولاگز شام، سبسکرائب کریسو۔ اڄ تاں نہیں بھی۔ اوئے بقایا کتنے گھٹ رہ ڳئے؟ او پنج گھٹ بقایا پئے۔ حسین مہدی ٻاہر آ تے ݙسو۔ کیمرہ مین ٻاہر آ۔ سارے دو۔ بہت ساری ویڈیو بݨائی ہے۔ اس ڳلی دی بݨائی ہے، ایں ڳلی دی بݨائی ہے۔ میں جول خود ویسا میں اودے کون ویندا پیا۔ میں نا جول خود ویندا پیا، پر گاندھی اندر کون ویندا پیا۔ میں اتھاں آ ڳیا تے ایں، ایں، ایں۔ او آہدے میں جول کھوہ تے ویندا پیا۔ ہاں۔ ٻڈھے دی بݨاواں۔ رسا ماروں؟ ہیں؟ رسا ماروں؟ او، میں تو رسا لاؤں چا۔ توں نہ جلسیں؟ میں جلساں، میں۔ فالوور ݙے، میرا کوئی نہیں ہے۔ میں ویساں۔ جگر ہے، جگر۔ سن بھائی، سٹاپ کر۔ فالوور، میں ویندا پیاں اپݨے بور تے، تے اتھاں ونڄ کے جیڑھے ویلے میں سوال ہیساں، تھوڑا بڑا تہاکوں میں راہ دا وی سفر کرویساں، تے اتھاں جیڑھے اپݨے بور تے میں پہنچ ویساں، میں تہاکوں اپݨے بور دی فصل وی ݙکھیساں، اپݨا رقبہ وی تہاکوں میں ݙکھیساں، تے جس ٹائم میں سوال لہیساں، تہاکوں فالوور میں او وی ݙکھیساں۔ میں اے سٹینڈ نال چائی وینداں۔ سٹینڈ ݙکھا جواد۔ اے میں سٹینڈ نال چائی وینداں، اے او سٹینڈ تے لا کے تہاکوں میں ݙکھیساں میں سوال کیویں لہینداں۔ تساں میں رہسو۔ بائی شاہد۔ رک جاتے ہیں۔ دل ہم فالوور۔ اے سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ میرا کزن رکھݨا ٻالاں لوڈ کریندا تھا کھڑوتا ہے تے کیتی سارا حرام حلال۔ اے کیویں لوڈ کریندا کھڑا؟ صحیح طریقے نال لوڈ کر۔ اتے زور ݙے نا، زور ݙے، زور ݙے۔ اتے چڑھ نا۔ تے تاڑ۔ اے زور ݙے۔ اے پریس نال نال کیتی آ۔ تاں تو کوئی ٻال ہونا سی۔ اچھا۔ او ولا کے رسے والا کڈھ ڳئے۔ او اتو، اتو، اتو۔ ہاں۔ اے اتو، اتو۔ اے سارے کڈھ ڳئے۔ رکھ ݙے، پچھوں رکھ ݙے۔ تے جیڑھی جاہ ویلی پئی رکھ ݙے۔ Thank you. ہک ولا کا ٻیا پہ کڈھ ڳئے۔ بس۔ ہیں؟ ہاں، مہنگائی بڑی تھی ڳئی ہے۔ پر میرا سٹینڈ کدے ڳئی؟ چا گھنو یار، چا گھنو، جلدی کرو، میں شوٹنگ تے ونڄݨا یار۔ کتھاں؟ گھوڑ اسلام آباد؟ شوٹنگ تے ونڄݨا، بہت دور ونڄݨا۔ گھوڑ تے نیڑے تے تقریباً ہوسی، ہوسی۔ نہیں، میں اݙے ساہیوال ونڄݨا۔ وݙا بندہ لاہور۔ اے فصل ہے جی ساݙی اس دی، چاولاں دی۔ دھان دی فصل ہے ساری جی۔ ٹھیک ہے، دعا کرائے کہ چنڳے نکل پوے۔ اے ہے جی سارا راہ جتھے ہاتھ داݨا ݙکھانا۔ اے توں لوڈ کر، لوڈ کر، داݨے نہ ݙکھا۔ اڳے گرمی سارا کم خراب کیتی کھڑی ہے تے۔ اے ہے جی سارا بور، تہاکوں بور دی سیر کرائی سے، تے تہاکوں بور دا سارا یعنی کہ نا ݙکھایا سے سارا، یعنی کہ کس قسم دا بور ہے، نال بٹھے بور دے، چاول دی فصل ہے۔ باقی ہݨ اساں گندم دی فصل کاشت کریسوں، او تقریباً 11ویں مہینے تے 15 تاریخ توں بعد بعد کݨک دی فصل ساری وہہ ویسی۔ ٹھیک ہے۔ تے فالوور، ساݙا رکشہ ٻالݨ نال فل ہو چکا ہے۔ اساں ہݨ تیاری کریندے پئے ہیں، ویندے پئے ہیں گھر والے پاسے۔ میں ہک ہݨ رسا مریساں، رکشہ سٹارٹ کریساں تے نکلدے پئے ہیں گھر۔ تے محمد، ٻیا ٻالݨ چاوݨا جا ختم؟ ختم؟ رکشہ میرا فل ہو تھی ڳئے۔ پہلے اساں سوا چائے ہیں، سوا اساں لہائیے تہاݙے سامݨے، او تہاکوں ویڈیو ݙکھائیے۔ ہݨ اساں ٻالݨ لوڈ کیتی کھڑوتے ہیں، ہک رسا مریندے پئے ہیں تے اساں نکلدے پئے ہیں گھر۔ کتھاں پئی؟ میں چا گھناں۔ چا گھناں، میں رسا مریندا تے توں چا گھن۔ کتھاں پئی ہے؟ کتھاں؟ پلے چوسی۔ ہک پنڑی آ تاں بھوں دی چیندے پئے ہیں تے اساں اس توں بعد اساں گھر ویندے پئے ہیں۔ اس وقت تک ساکوں ݙیسو اجازت، محمد جواد اور ممتاز شام نوتک۔ ساکوں ݙیسو اجازت، ملسوں نویں کلپ دے نال۔ اس وقت تک اللہ نگہبان۔ تے ممتاز شام تہاکوں کریندے سلام۔